چې محمد رسول الله صلی الله علیه وسلم تا ما امتی که څوک دا وایي چې زه نه یم امتي ورک دي شي چېرته او چې څوک دا وایي چې زه د محمد رسول الله امتي یم نو بیا په امتي باندې فرض دي چې د رسول الله صلی الله علیه وسلم د ناموس او د ختم نبوت په دفاع کوي تحفظ کوي توبه کوي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد دلته په دې اخري سورتونو کې شامل شو ختم کړي او خويند مې دې هم کې شامل دي د علاقې او د لیکلي نو الله تعالی نه دعا دي چې الله موږ ته ټول ختم ثواب راکړي ورونو چې کومه خبره په سره غلای ادا چې موږ او تاسو ټول مسلمانان او موږ او تاسو باندې د رسول الله صلی الله علیه وسلم حق چې موږ په دې غور وکړو چې د رسول الله صلی الله علیه وسلم چې کوم حقوق دي په ما او تا باندې چې موږ هغه حقوق ادا که هغه حقوق مو ادا نه کړل نو بیا به الله د الله رسول صلی الله علیه وسلم فوتان خفه د قرآن حقوق دي په ما او تا باندې که د قرآن حقوق ادا نشي نو بیا به الله د الله رسول خفه لس ولې ترجمه کوي تلاوتونه کوي شو حق نه کې ادا د قرآن او د رسول الله صلی الله علیه وسلم حق بنیادی اسه د قرآن دا مقصد چې زده کا ځان کوی کا بل ته ورزده کا عمل کو او اوس د قرآن تحفظ مسله د چیلنج کله کله په معاشره کې یو چیلنج راشي او چیلنج به التبع او مقابله کوي वो चैलेंज के जंग तबूक रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तबूक जंग रमजान म्याश तबूक जंग और रमजान म्याश नो दा उसी चैलेंज नो चैलेंज वो रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उर्दू चे रसूल को जनी से और कने से फल मर्जीदा और तबूक वो चैलेंज के चकल चैलेंज भी बेदन तो मुसलमान को महाज चाह यो सड़क का दावे जद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को उम्मती मा होता उम्मती सो बदा सिरी जुए जने टोल उम्मती चे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को उम्मती आलियो नमोंग यो लोई चैलेंज सर मखामखी होने दा सिनद चरोजो तराओ इतिकाफ और तिलावत और खुदे बने नमोंग इशारे माने चैलेंज के खुदे चैलेंज के दे प्लान के हुकूक होकले योदा से चैलेंज बुझोई बांधे राशि चे प्लान और दे प्लान दा दुश्मनान आम ने सामने से कल दा से चैलेंज राशि उस पुदेश चैलेंज की तस्के लार देर हुकूक दिया रखनी थी चित्त के शिवबोर लोग गए छोटे बड़ी रोटे लोग गए निजामे जरूरती जामोर लोग गए उस दे प्लार जंग के दर दुश्मन आमने सामने प्लार सारे उस ना चले उस दे वक्त के बाद बेहतर दे प्लार सर उतरेगे और दे चैलेंज मुकाबला होगा उस चैलेंज सर मुकाबला आलमी सतबाने साजिशुन द इस्लाम खिलाफ दे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खिलाफ आलमी साजिशुन रवानी दा यो चैलेंज दा मुदे चैलेंज के महज जिक्रुन अस्कार और तिलावतुन और रुजू व नखलासी मुदे रोजे के यूरोपीय पार्लियामेंट यो करारदाद पास करारदाद के दाउलिकल एक 681 उठन और कासिल शो 681 मेंबरा में हिमायत हो गई करारदाद पास
अखरारदाद की दावली कल चे पाकिस्तान जे पाकिस्तान ने नामों से रिसालत को कानून के फिलफौर तरमीम फिलफौर नंबर 1 जे फौरन ने तरमीम को की दे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नामों से रिसालत माना दादा जे संगल कयो सड़ाय खपल भलार तो कंजरो को बदे वैना खफकीगी खपल लीडर तो को बद रदो खबर खफकीगी तगर के यो उम्मती खपल पैगंबर मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को गुस्ताखी हो खफकीगी मोंगा आलमी बिरादरी तथा वो चालक को बोले कहे नबी अलैहि सलाम गुस्ताखी को कि यहूदी को यहूदियत ठीक से तकड़ा शकावा कि ईसाई को ईसाईयत पर तकड़ा शक खुद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आखिर तौहीद वली गए वली उम्मत मुस्लिमा जिगर जख्मी गए वली उम्मत मुस्लिमा दुख और दर्द रसवे और जो मुसलमान तो नबी अलैहि सलाम तौहीद दर्द न रसदा मुसलमान दर्द रसदा दाव में मुसलमान दा हम मुसलमान तो तकलीफ रसदा नो यूरोपीय पार्लियामेंट दा करारदाद पास को कि पाकिस्तान ने फिलफौर में रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तौहीद रिसालत कानून खत्म और दोम खबर अदा कि कभी न खत्म नो जीएसपी वो फार्मूला दा यूरोप सरदी यूरोपीय यूनियन सर तिजारत चिकुम इलाका पाकिस्तान या दा इस्लामी मुल्कुना चिदी यूरोप मार्केट के खपल मसनूआत अल-तौलिया और खरसवी नो टैक्स नो मुस्तस्ना यूरोप खपल मार्केट के टैक्स न लगे बिचारा नोए में बतदा खपल मसनूआत दल तना खरसा है जमा वो मार्केट के मां वो मार्केट के मतखपल से न खरसा है दा बिया खबर है जे दुकान ना फ्रांस मसनूआत न टक अमूला गुरजवरी नदी खुदा दावाई जितना पैगंबर बजत तौहीद कवम और तब बर्दाश्त कवे और करने बर्दाश्त के बेमते मां को मार्केट के खपल रा सौदा न खरसे दा करारदाद के लिए जे बेमते खपल मसनूआत दा फार्मूले ने रेकॉम जीएसपी और द्रे खबर अदा जियो मिनिस्टर दे पाकिस्तान अली मोहम्मद खान अगदार मिलू जे सोक दे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम गुस्ताखी वो की खुदार दाद जे दे गुस्ताखी रसूल सरा सब गलत नदी करारदाद की निकल दी जे अगले फौरन माफी हुआ हुकूमत ते मजबूर की जे तब माफी वड़दा अल्फाज वापस हुआ और बल खबर अदा पे की निकले जे पाकिस्तान में फौरन शगुफ्ता कौसर और शफकत दा को कसानु नमूने पर निकली जो गुजरावाले हो दे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तौहीद ने कड़ा गुजरावाले जेल कोल दिला और भेजे उदे करारदाद की निकली दी छे फिलफौर दे हुकूमत पाकिस्तान शगुफ्ता कौसर और शफकत रिहा के खिलाफ अखबल सफारतकार तैदा निकली दी जे अगली जेल के तो दुआड़ो सर मुलाकात न हो कि ओदी दुई ने रिहाई फौरन इकदामात ते होगी दा चैलेंज लगी वो यूरोप के ऐलान की वो प्लान की तारीख प्लान के उरस प्लान की वक्त बाने बा प्लान का पादरी प्लान की चौक के कुरान तवोर होते और मैं अलतक मजलिस मुनाक़द से लेकर खत्म कुरान बानी तासुर रुशदी अलतक कुरान सुवा ज़हूर ले पारा में अल्लाह खलक जमशी और पादरी में कुरान तो कुछो के वो वर्की दा शरीदी कर देशी सोशल मीडिया पर तो तासुर देखना कुरान करीम में दिसपी पगाने के लटकाओ बनाओ में देखियो बको जेल के कुरान करीम पानी में इस्तिंजा वो तोड़ माने इस्तेमाल अपने टिश्यू पेपर को तोड़े नौज़ु बिल्लाह इस्तेमाल दे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तो मनसूब कानूना ने जोड़ कर दे नबी अलैहि सलाम इहानत वो का सरकारी सदका
او قرارداد دا پیش کئی پاکستان تا چې تب دا قانون ختم ہے چې دا پیغمبر ناموس محفوظ والے دا قانون ختم کا چې هر ایرا غیرہ دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم توہین و گستاخی ہو گئی ما بقاء الامت بعد شتم نبیها امام مالک رحمۃ اللہ علیہ فرمائی وہ چې کوم امت پیغمبر ته کنځلې شروع شنه دی امت ته دې ژوند حق مشته ده به دې شي پر دې شي نن عالمی حال احوال دادی چې رسول الله صلی الله علیه وسلم د قران کریم خلاف او د محمد مصطفی صلی الله علیه وسلم د ناموس خلاف عالمگیر سازشونه روان دي همغه مسلمان دي همغه باندې چې ته ودا باندې ترنن پورې زموږ په دې ملک یو ګستاخ رسول ته سزا نه ملي شي و چترال کې جامع مسجد کې د جمعې په ورځ یو سړی راغلی امام وایي چې زه آغا خانی چترال کې د آغا خانیان او دا خلک دي وایي زه مسلمانېږم دا مایک راکړه چې اعلان مولوی صاحب لوډسپیکر مایک پر د اعلان کوي او خلکو زه پیغمبر یم او په ما باندې ایمان راوړئ بیا جګړه جوړه شوه وغیره وغیره د امام د خدای تباه او برباد کی دا سړی پولیس پلاس पुलिस बोला से वर्क में हिफाजती तहवील की हरिपुर जेल के लिए चेन्नई में वकड़ा खल को मुर्दार कड़ा किसा बेहतर नशर नो हर हाल बेअदे दे खिलाफ चतरा के खल को जुलूस बास है दे खत्म नबूवत तहफ्फुज दे पारा अब गिरफ्तार करल और यो जोर बस की केनवल ले चतराल ने डेरे इस्माइल खान जेल तो बुलाने के बस एक्सीडेंट हो तो और अब कैदियान डेरे इस्माइल खान बेस के अस्पताल के जख्मियान हो अतकड़े पुलास की वखतुल बेडू सने थे और चाचा पैगंबरी दाव कड़ा है हरिपुर उन्नीस दे हरिपुर जेल की हिफाजती का आसिया मलऊना वाले हवाई व सबूत नश्ता खुदा तो सबूत नश्ता अगर जे आसिम मलऊना वाले सबूत होगा दिनन काना साहिब सिवल जज दे अवाम को गवाही का फैसला वर्क जे गुस्ताखी इर्तिकाब कड़ा ना सजाए को हाई कोर्ट हम दे फैसले तौसीक हो के गुस्ताखी करे लेकिन साकिब निसार मलऊन तो जे सुप्रीम कोर्ट का फैसला वरगला न को बे बाद दबाओ कबूल को खुलासा रातों रात फ्रांस का वर्षा नबी रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मुस्तहान पर देवल के रहमत मसीह और सलामत मसीह रातों रात जेल न फरार कर जल बनी नबी माई दत्ता चले जुनदी मुंग को दो खबरना जान खलेकू नो बेईमान ही खुदा का सब है सबब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मौथाना मैदान महशर की तपूस गई जेता ईमान बचाओ खोल दे पारा माखे के पूरे कानी तोड़ लियो था ईमान बचाओ खोल दे पारा में लोग तंग बर्दाश्त करे हुआ था ईमान बचाओ खोल दे पारा में खाखुन शहीदान कड़ी हो था ईमान बचाओ खोल दे पारा में बदर ओहद तबूक हुनैन मारे के लड़ाई कड़ी थी हो ऐ जमा उम्मती जे जमाने नामूस खबर आला बला नो तो चिर तो बला देता खुद मान नामूस बारे की सब याद निकली खबले पालते वो लीडर वकालत बने कवले खबले पालते वो लीडर बसे बात रवान में दे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नामूस बारे की मोहतास हो तुमरा मुजान जानू ना सादकान जोड़ कर बस मुझे उदस तावदा में सियासी खबर है सियासत फर्ज न को उम्मत बाते छदा उम्मती बदे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नामूस की हिफाजत कई दे खत्म नबूवत तहफ्फुज व कई दे कुरान तहफ्फुज व कई दा सियासत फर्ज आन न मुता मल खुदा जात में दे कसम हुई दे सियासत में बगैर दे मुजरदा रोजा दे रोजा दा तिलावत दा तदन तो
अलता दे अखियार व कानून माने राजी दे तागूत को निजाम माने राजी अल्लाह व इमादी उम्मती तरूह हुए लचने हुए चे अल्लाह अकबर कतल इश्तना है मैं बता तागूत को निजाम राजी हुए तो तरूह हुआ निजाम दे तागूत इख्तियार कराया दे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नामूस खिलाफ दे खत्म नबूवत खिलाफ कानून साजी कीगी साजिशुन कीगी और तदर तनासी तिलावतुना मंजूरा हुए से बस माँ फर्ज अदा को दा फर्ज को दी सूरत अदा की गुना जिबुम बने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नामूस और खत्म नबूवत तहफ़्फ़ुज़ दे दे पारबा आ खलक के भोगों में दे मैदान की लिए आगम अखबल मुक़्तदा और पेशवा जोड़े अजीब खबरदार जिसड़े बीमार तासोनी की रसूल खुदा खास कर बीमार करोने से मिसालान तब आप करोना डेरा करोना है बचा मिसाल अभी बतो तो देखूच के या कुदिर या पे खबर के लिए बेहतरीन वर्कशॉप तक पोस्ट करें कभी अस्पताल तक पोस्ट करें अस्पताल बीमार था डॉक्टर तक पहुंच गए कस्तर के मरीज दा वया दे आई स्पेशलिस्ट दा से सोग तो मालूम था कदा को वैसे दा कमाने समय सोग जोड़े एक गाड़ दा डेंटिंग दा पेंटिंग दा सोग वर्कशॉप तो उसको बन गए और गाड़ दे खराब शो तबे डॉक्टर तक पहुंच न के बेवे मिस्त्री ये दुनिया को दे हर शोबे के मुखिया खोचे मसला दे दिन राशि चे बीमार हुए इलाज बखबल न के डॉक्टर वाले चे गाड़ा दे खराब शो मिस्त्री वाले खोचे दे दिन खबर आना वाले बे बखबल जान मुफ्ती के बे बखबल मसले जान ले जोड़े वे बे दिन मिस्त्री का नवर दे ज्यादा सो ये रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नामूस खबर से राशि बेदा मुसलमान जान बता से प्रोफेसर जोड़ की चदा में बखबला बात फैसले ये सरदारी को दौड़ के पीपल्स पार्टी दौड़ के वो पार्लियामेंट की ये बिल पेश शेर रहमान पेश तहफ़्फ़ुज़े नामूस रिसालत तरमीमी बिल इधर बिल मकसद दाव कि वो पार्लियामेंट के आईन पाकिस्तान के जिको कानून था कि गुस्ताख़ रसूल दे पारा सज़ाए मौत दे कानून की दे तरमीम कुशी दादी कुशी भले बाने बैदाडे रे खबरें मगर रे आओ सलमान तासिर गवर्नर पंजाब को कत्ल शो मुमताज कादरी शहीद शो वगैरह वगैरह ठोले दर खबर बने दा बिल पेश मुंदे दा खबर वो मुन खबर जिदा नाजायज हो कर ये रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नामूस का हुफ्ज़ हुकूमत फर्ज दा लाजिमी दा बदवा the People's Party ये मुसलमान मिनोरिटी जगह वहाँ के ता ऐलान करे कि People's Party माने लानत वाले ज़रूर नरागल मुज़फ़्फ़र पे अल्लाह सल्लल्लाहु बल्कि People's Party मुसलमानान बा दा बेरवानी की पैदा दा से दावदा क्या कर रहे अंत हम देख बल लीडर सनवाला अंत हम देख बल पार्टी सनवाला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सरड़ो बेदी मुस्लिम लीग दौरा नवाज शरीफ वज़ीर आज़म बेदी क़ायद आज़म यूनिवर्सिटी इस्लामाबाद फिजिक्स डिपार्टमेंट रागुल में अब्दुल सलाम का मंसूब कादियाना अध्यक्ष और कादियाना तो ये हमारे भाई है और पंजाब की स्कूल न सरकारी अगे प्राइवेट को दे कादियाना ने में एनजीओ दे अगे ते वर्क मुंग शोर यो मुस्लिम लीग मुसलमान मिनोरिटी दे कि
دویلی چې نواز شریف حضرت تا سره نه محمد رسول الله صلی الله علیه وسلم موږ د منظور مسلمانانو په جمعه کلام لسل پیری امام تور کړي بس دا چې عالمی سطح باندې د رسول الله صلی الله علیه وسلم د قران څخه حقوق دي کوم سازشونه دي کوم چیلنجونه دي دا سوچ نه عمران خان را په پی ټی آی اول د سلورم اسلامیات کتاب د ختم نبوت عقیده لري پنجاب ټیکسټ بک بورډ د اتم معاشرتی علوم د ختم نبوت عقیده لري نیشنل بک فاؤنڈیشن اسلام آباد د دې کال 2021 د اسلامیات عقیده ختم نبوت لري کرتارپور بارډر کولاو کړو او درې ورځې په هفته کې قادیانانو ته ویزا فری قادیان ته تلل اجازه په هفته کې بدري ورځې سیکان او درې ورځې قادیانان په قادیان ته نږدې د کوډې لاره باندې ویزا پاسپورت یې ضرورت افغانستان نه لکه کلمه کو مسلمان چې پاکستان ته راځي نو ویزه او څومره تنګول او څومره پریشانیګانې خودته یو قادیانه سره کوزه چې انډیا ته قادیان ته ځینو بغیر ویزه او پاسپورت په هفته کې درې ورځې میں عاطف نے اقتصادی مشاورتی کونسل ممبر جوڑ کر وعد وعید قادیانین سروشو رات و رات آسے ملعون اخلاص اکڑا رات و رات نواز شریف دور کے رات و رات ممتاز قادر کا سزائے موت ورکڑا اور دی دور کے رات و رات آسے ملعون اخلاص اکڑا بے وہی دا ہوا عدالت خلاص اکڑا چې عدالت خلاص کړه بیا دا نواز شریف چې نیولای و قانون کې بیا هغه عدالت کې دي بیا کا هغه وای نو کړی او تاسو ملونه بیا په عدالت ورچا نو یو د پی ټی آی مسلمان مې ولې دی یو چې دا یې چې پی ټی آی لعنت وای چې محمد رسول الله صلی الله علیه وسلم اخر موږ د چا غلامانو د چا امتیانو په دغه حکم کار وکړه بے موائے میں مفتی سے براغلہ و سیاست چیر بھئی دا سیاست خدا چیر کون چیدی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا ما امتی کا سوک داوئی چیزے نئے امتی رکھتی شکی کہتا ہوا اور چیز سوک داوئی چیزے محمد رسول اللہ امتیم نبیہ کو امتی بانے فرض دی چیدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ناموس و دے ختم نبوت مدد دفاع کئی تحفظ با تو بے کر بے شکی دا زمان پیغمبر په موږ باندې حق ده رسول الله صلی الله علیه وسلم دی الله عظیم پیغمبر چې الله کو ترا دا عظیم کتاب قران چې الله کو ترا او یو داسې معاشره الله کو ترا د اسلام چې د خور او د لور او د مور او د خزې تمیز د په معاشره دا د اسلام برکات نه يهودو نصارا معاشره ته ورشه لاغی چه زور شی موری چه زرشی نو اولڈ سینٹر کے جمع کی یہ بوداگان میں پر زوی میں دیات کے جمع کی اور بکان کی میں وہ رز دا غیدہ مدر دے اور فادر دے بلار رز دے مور رز بکان کی میں وہ رز اور دل خلقا بکان کی وہ رز بے ہم اپن مور اور بلار سر دیا ہوش دی یہود و نصارہ و معاشرہ چه قرآن نہ لگا دی محمد رسول اللہ تعلیمات نہ لر معاشرہ انت زور بلار او زرم مور خلق بول جوڑا شیو جمع کیا آدھا دی اسلام معاشرہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو غرد دی رسول اللہ دی ناس صحابہ کرام پر سرد ستری ہو یو خزر آگا صحابہ کرامو تو ویزستاسو پیغمبر صلی ملاوے گا وی کسو کی ویزستاسو دی نبی خوری صحابہ کرام یو بلدو کتا چه زمون پیغمبر خور نوا نتاسو کتا مشنا خزر وی چیزستاسو نبی خوری وی ادری کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا صحابہ راغلو وی جیوہ زنانا دا وی چیزستاسو دی نبی خوری
वही राय वाले राय उसका नबी अलैहि सलाम बदले दो वे सो की वजह शीमान नुमी शीमा दा उस्ताखो ये हलीम सादी लुरियम जाता है पैद वही सबूत सदा वही सबूत या रसूल अल्लाह जित माशूम पे मां बगर जवले आई वो रज जमा पदी रोगे वाली चक लगा वला बदी अखचक निशान न वो समझ कोई कहीं पे पर हो के तरह रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाए बेशक तजमा होरे अखबरे होगे ने चादर कतो ऊपर वाला ओए जमा होर जमा पदी चादर वाली के और बे सहाबे किराम तो फरमाए जो साहबो दस्ता सुद्दा जमा होरदा दे खानदान और कबीले सरम जम की जो सुमर वाले गनीमत रावड़े दा टोल वर माफ के और टोल वाले गनीमत गड़ी बिजी सलिया टोल वर माफ के जमुन पे इस्लाम मुआशरदा जमुन दे इस्लाम मुआशरदा ने जे खोर तुमर एहतराम और अल्त बुढ़ा बुला और मोर नबी अलैहि सलाम का यो सहाबी आला बोले या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम से पैसे कटाऊं मेहनत करूं और प्लान में ढेर बेहतरीन खर्च किए प्लान में ढेर खर्च किए लग नसीहत होता होगा नबी अलैहि सलाम कोई सही है यो कस एवी लो वेदा प्लान क्या है वो पड़े ये सही प्लान दा सड़ा वरम ले वे नबी अलैहि सलाम के बाद बखैर था वो किसे होता होगा चीजों की शिकायत कर प्लान रहा नबी अलैहि सलाम और बदलाने के प्लान से शीरों ने जोड़कर और कल सड़े से रवानी और दासी शीरों नवाई नो कल दासी वही चबल सड़े पूरी के क्लास से गुना हटा से जान सर गुड़ी की मतलब डाले से वो खबर रह गई नोपला ने दगाना के लगे ना शीरों देखो वो शीरों नो तर्जमा डाल वो ऐसा समाज हो है तो हम आशुम हुए बीमार हुए शुपा में दसर शौकी रखना थोड़े शुपा बता सकता ना मजदूरी को में कवला सख्ती को में कवला कर्जुन को में आखिसल तब बीमार भी था इलाज को में कवला तब दे लोगों से जुरा मुख्तल माबा अबदर था आखिसल इवे मनोड़े में भूले के दल कवला और नम से को बराबर शुरू जमा शिकायत के प्लान में खर्चे दाशिरों ने गुजर के राम और नबी अलैहि सलाम तराब है जोए नास्ता नबी अलैहि सलाम को फरमाए वे नूर खबरे बा उरुस्तु को अवल अशआर हुआ क्या बुजुर्ग के देखो अक्सर ही उठे या रसूल अल्लाह ताज़ा संग पता हो लगे वे सिर्फ माता ना वो आसमान दे अल्लाह का पता हो लगेगा और अल्लाह जिब्रील ना बोलेगा है और जिब्रील का शार मां का बयान और मेरा नबी अलैहि सलाम अज़वान तो वो इज़हाब अंत व मालुक li अबीक व सा माल दस्ता दे प्लान की खबरदार sta मालिक हम सा प्लान और sta दे माल मालिक हम सा प्लान इस्लाम मुक्तदा ने आमत रात प्लान खुद मुक्ता मोर मुक्ता खुदा जिदा मोर दा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाई वो जब मंज़ुबा में सरे वलाड़े मोर होता आवाज हो की सलाम दिवाड़े मोर ते जवाब हो दा इस्लाम को खुदा यो बुजुर्ग बागवा में दिजना तोहमत हो लगा इवो जिनेवा दागड़े और बिसे पे जंगल के सारा और स्पोन के
حمل हुए हेठी के बचाया वादे नोश खल्क आगे अकड़ा जिना हेठी के ने बचाया न चाहना दावे से चलो को नो दे अब बुजुर्ग ना नवाखस होए दा मासर अब बुजुर्ग बदकारी करे दा दे अगे को नतीजे को दा ईसा अलैहि सलाम को उम्मत के दा बुजुर्ग खल्क आगे ओए ओ दखलो गोरा दा समन मजहबी पेशवा रहनुमा जमुन मुफ्ती व आलिम दा उड़ा कर करे दा वो इबादत खाने व उड़ा او ده ډېر ذلیل او رسوا مور ته راغله مور چې حالت ولیدل نو مور ورته دعا وکړه یا الله زما دا زوی ته عزت ورکړه چې عزت به الله داسې ورکړي او اسلام کې درې ماشومان داسې تیر شوي دي چې هغه خبرې کوي ماشومان چې ماشوم بچی پیدا شي خبرې خو نه کوي خو درې کسان تیر شوي دي چې هغه خبرې کوي یو عیسی علیه السلام چې پیدا شي خلک راغله من أين لك هذا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا عیسی علیہ السلام او شخل کرام ته چې دا مریم ته وی چې تا خو واده نه شوی دا معشوق کوم راغلی نو دوی ورته وی چې اشاره وکړه بچی ته خلک ورته دا وای دا بچی پسند خبرې کوي نو ویل قال اني اعبد الله عیسی علیہ السلام یو د معشوق خبرې کوي یو بل معشوق یو خزره ولادت کې ناسدا او معشوق هغه کې دا معشوق دې مور ته معشوق خلد مور کی سره سینې سره لګیدل یو خزره بل وین دا داسلې ولې شان ده ویخته سره ګډ وډ دي جامې ګډي وډي دي او ماشومان پسې ناره او چغې کوي دې خزه دعا وکړه یا الله زما دا معشوق دغه سپکه دا ډېر پریشان معشوق فورا د مور سینا لخلینا خله دې خوکړه او ویل یا الله ما دغه خزه پرشان جوړ به د مور سینې سره خپل یو بل سره روان ده اس باندې او ډېر غلامان خادمان وای زما دا معشوق زه خدای داسې جوړ کړي معشوق فورا اول خدای پاک دې ما داسې علماء ته خبر راغله دغه زمانه علماء ته وی چې هغه چې کوم وینځه وخت الله ته محبوب او دا بل کس یو دا الله ته محبوب او درې معشوق دا اوس کور ته راغله مور ولید چې خلکو سره وحله دا عزت کړه دا عبادت خانه ور ورانه کړه دا نو مور دعا وکړه خدایا زما دې زوی ته عزت ورکړه خلک هغه معشوق چې شپون کې هغه بچه او دا ویلا چې زه دې بزرګ زوی نه زه خو دې پلان کې شپون کې زوی چې دا خبره وکړه نو خلک راغله او بیا مافیانې او مختیبات خانه یې جوړه کړله نو اصل دا هغه بزرګ وایي زه دا عزت اولی شو وایي نفل لمونځ مې کولی او مور اواز ورته وکړ او زه غلی شوم ما مې چې اوس لمونځ کوم مور اواز وکړ دې سړي نوم مې اوس ذهن کې نشته یو نوم یې ده جوړیج حضرت جوړیج وای مور आवाज ورته وکړه چې جوړیج خو زه غلی موږ مې کوو وای په دعا وکړه چې خدای دې وشر مو هغه کولای دې مور په دعا وکړه زه وشر موسی علیه السلام مور وفات شو نو الله ورته فرمایل اے موسی اوس په قدم سوچ سمجھ سره اوچته وې هغه لاس اوس نشته چاته
السلام چیرته دفن دا او دې مسلمان ته وګوره چې څوارلس سوه کاله د محمد رسول الله صلی الله علیه وسلم نه لرې ده او دا نن هم د خپل پاک پیغمبر صلی الله علیه وسلم په ناموس باندې خپل ځان قربانولو ته تیار په دې ما عزتمند ورونو دا چیلنجونه دي موږ به د دو چیلنجونه مقابله کامل مسلمان هغه چې رسول الله صلی الله علیه وسلم په ناموس غیرت وکړي د حضور نبی کریم صلی الله علیه وسلم په ختم نبوت غیرت وکړي او دا غیرت به ممکن ادا راځي چې د قرآن سره خپل تعلق او نسبت زیات د قرآن د دروس علماء سره ناسته علماء سره تعلق خلق ملګرتیا کوي هر سړي ملګری خامخا یو بدرې ملګري هر سړي او د دکاندار ملګري به دکانداران وي سکول ټیچر ماسټر دا او ماسټر ملګری علماء یا ایها الذین آمنوا اتقوا الله وكونوا مع الصادقین ای خالطوهم لتكونوا مثلهم علماء وايي دې هغه دالي کړه چې نیکان خلق او علماء سره ملګرتیا جوړ کړي او عالم سره تعلق جوړ کړي بس دا ملګری عالم سره ملګرتیا جوړ کړي جمعات سره جمعات کې ناشته اختیار کا قرآن زده کا چې قرآن دروسو کې علماء سره تعلق وي نو نتیجه پیدا وي چې به رسول الله صلی الله علیه وسلم د ناموس تقاضو نه خبر ده کنه ټول ورځ فیسبوک باندې کوتا هغه د اړوي او اسلام بیان خبر د نبی علیہ السلام د ناموس خلاف سازش شنو کیږي ته باندې قانون سازی به در باندې مسلط شي ته باندې خبر زموږ او تاسو د بیغوري نتیجه ده د سستی نتیجه ده چې پاکستان کې دا قانون جوړ دا چې مدرسه به رجسټر کی چې په کومه ورځ دا جوړ دا قانون غلط جوړ شو کتاوما چې ته پیدا وای نو دا چې د مدرسې رجسټریشن د سره معنا مدرسه په ور یو سره په قرآن خیر ورته چې رجسټریشن وکړ ولې زبر قرآن نه خیر زبر حدیث نه خیر نتیجه ته ورته اوسنه درا چې په دې ملک کنجر خانه سلیما جوړوا رجسټریشن دومره مشکل نه ده لکه د مدرسې رجسټریشن چې څومره مشکل نن په دې ملک د جمعات تعمیر NOC حاصلول مشکل دی او د کنجر خانه او د سلیما د څه شی جوړوي هغه NOC دومره مشکل نه ده لکه د جمعات مدرسې رجسټریشن کې د مدرسې په نوم بینک کې اکاؤنٹ نشي کولاو کولای د مدرسې د رجسټریشن په وخت باندې تا ته وایي محتمم خدای سنو دا ټلیفون نمبر یې سره پکې وي د محتمم سولو یعنی د نوم یې سره ټلیفون نمبر یې پکې وي دومره د رجسټریشن ځای کدا موږ او تاسو کې شعور وای سیاسي شعور دیني شعور نو په اوله ورځ باندې لاسه دا د سره څوک چې جمعات جوړوي او چیرته جوړوي البته چې کوم جمعات باندې فرقاواریت आवाज بری دا دیوبندی دا بریلوی دا اهل حدیث دا تراویح 16 رکعات دي 8 رکعات دي حضور علیہ السلام نور دا بشر دا کوم لوډ سپیکر نه چې دا आवाज خوريږي امولا 1900 دا سه وډه بوا لکه پرده خرچ ابو تراشی شوتر تراشی موږ حمایت کوي چې فرقاواریت مولا پیدا کړي معمولی خبر باندې کفر فتوی لګي او جماعت فرقاواریت پر اډه جوړوي موږ هم دا وایو چې دا سره ونی سزا ورکړي په دې دا مطلب نه چې ته جماعت نه جوړې سره مدرسه به نه جوړه نو الله تعالی دې موږ ته شعور نصیب فرمایي مولانا سلیم الله خان سے
ختم وکړ او دین مخکې اوج کې مولانا شاه خالد سے ختم وو او نور ډېر ختمونه دي او زه په دا پروګرامات دي الحمدلله چې دې امت د قران سره یو نسبت او شوق نن موږ تاسو چې دا دلته جمع یو ادا کوم خويندې چې هلته راغلي دي دا اصل دا روزه دې راغلي دي چې تاسو قران سره یو محبت او یو تعلق الله دې دا تعلق برقرار ساتي دا سه محبت دې قران سره چې يهود او نصارا پریشان دي تورات انجیل زبور دا کتابونه نازل شوي نن په دنیا کې عبرانی جبه تورات په عبرانی جبه کې نازل شوی نن هغه جبه په دنیا کې نشته عبرانی جبه د هغې لغت د هغې ګرامر په دنیا کې نشته او نه څوک په عبرانی پوهېږي تورات هم ختم هغه جبه هغه لغت هغه ګرامر هم ختم انجیل سریانی جبه کې نازل شوی د سریانی جبه په دنیا کې نشته لغت ګرامر یې نشته وید او ګرانت د کوم کتابونه دي وید او ګرانت سنسرت جبه هغه لیکلي شوی هغه جبه په دنیا کې نشته هندوانو سنسرت هغه وید نشي ویل ترجمه وایي د قران ته وګورئ الله کتاب چې څومره سوه کاله په تیر شوي دي څومره څومره سوه کاله په تیر شوي دي دا قرآن هم موجود ده او چې کومې ژبې کې نازل شوی ده هغه ژبه هم موجوده ده د هغې ژبې لغت د هغې ګرامر د هغې د فصاحت او بلاغت ټول اصول او قوانین ټول موجود دي دا داسې یو معجز کتاب الله موږ او داسې کتاب الله موږ راکړی ده چې د دې کتاب مینه او محبت د هر مسلمان زنانه ده او که سړی ده نارینه ده د ده په زړه کې د دې قرآن سره مینه او محبت شته او که نشته موږ چې کوم رحل باندې قرآن ګورو د هغه رحل هم احترام کوي که نه چې کوم خلاف د قرآن ډېر معمولي کپړه دی خو چې د قرآن خلاف دی ورته جوړ کړو د هغه خلاف هم احترام کوي دا قرآن سره مینه ده اخر خبره کوم یو روسی کرنل یو کتاب لیکلی خپل کتاب کې لیکي وایي چې کله سویت یونین روس هغه فوجونه افغانستان ته داخل شو وایي ما ته د خو کرنل و وایي ما ته مخبر اطلاع راکړه چې دا پلانکي کلي کې مجاهدین زه خپل فوج سره لاړم او ډېر ښکلې محاصره شوه ښکلې محاصره شوه او بیا وایي مخبر دا اطلاع هم راکړې وه چې په دې کلي کې د پلانکي کور کې مجاهدین وایي زه کور ته ورغلم او کور کې سړي زنانه ماشومان مو ټول ووژل ټول مو ختم کړل او بیا د کور په صحن کې په غولي کې کېناستلو شراب وڅښل ویو فوجي او د کور په برنډې کې په المارۍ کې قرآن ولید پاسه دا قرآن راواخیست او په ځمکې باندې وغورځاوه هغه کرنل لیکي وایي چې کله د فوجي دا قرآن په ځمکې باندې وغورځولی وایي زه ډېر حیران شوم چې یو ماشوم بچی او د شپږو اوو کالو ماشوم و هغه په دې کور کې یو ځای کې چېرته پټ شوی پلار یې ولیدو چې موږ پټ کړه خو دا ماشوم پټ و مور یې ولیده چې موږ ووژله خو دا ماشوم پټ و خویندې او ورونه مو ورنه ووژل خو دا ماشوم پټ و خو وایي چې کله دې فوجي دا قرآن په ځمکه باندې وغورځولی نو دا ماشوم په منډه باندې راغلی قرآن یې اوچت کو سینې سره ولګولی وایي ما ته وایي چې ظالمانو زما مور او پلار ورونه خویندې خو مو ووژل دا قرآن مو ولې په ځمکې وغورځول هغه کرنل لیکي وایي ما خپل فوج ته وویله چې د کوم قوم په ماشومانو کې قرآن سره داسې مینه او محبت وي دې قوم ته موږ شکست نشو ورکولی
دې کتاب سره زموږ تاسو مینا دا الله دې مینا زیات او دې مینه چې کله دې نعمت سره شکریا ادا کوي نو الله ور زیاتوي شکریا ادا چې دا په دې دورې کې څومره ادا سو زنانا او 15 ولې په دې کلی کې سړي کار ادا ما لکه دیش دا بعضی ملکونو کې لکه په ملیشیا کې سړي کم دي او زنانه زیات باندې دلته داسې او بهر وایي 100 زنانه او 15 سړي د دې نعمت شکریا په دې صورت کې وي چې آئنده دا سړو تعداد هم ډبل وي او د زنانو تعداد هم ډبل وي په دې قرآن دا قرآن مستق او هر سره دا وایي یهودو نصارا ہوتا چې ته قرآن په پانو باندې نعوذ بالله کدی استنجاء ارتکاب کړي اتا دې تل فعل پر دې عمل کې بل خپل زوی حافظ قرآن جوړو ان شاء الله جوړو به چې هر کور قرآن حافظ خزانانو کې حافظات دې قرآن مقابله پیدا کړو چې ته خپل مور او پلار دې چې بوډا شي اول سنټر کې جمع کوي او دا به خپل بوډا پلار او دې بوډا مور به وینځه او هغه وبوزه هغه وبوزه خپل مخ دې خپل پلار او دې مور دې خپل خپل مخ دې زبر دومره احترام زبر خپل مور او دې پلار دومره احترام کوم چې صاحب نو کور نو وزم اول به مور او پلار سره سلام کوم او چې بیا ما خام کور ته راځم اول به مور او خپل پلار سره مقابله پیدا شي چې ته کوم شي نه باندې کې زب هغه زیاته و مقابله به دې کوم تمام محمد رسول الله نه لري کوي زب دې خپل پیغمبر پاک صلی الله علیه وسلم سره نور هم نږدې الله تعالی دې مو تاسو ټول ته عمل کول آسان فرمایي واخر دعوانا